انج تے پئی اس نگاہ، تے جھݨی غش کر تلیاں ملیندا ٻیٹھا ہے، اکھاں وسدیاں ٻیٹھیاں۔ میں غریب ہاں۔ اٹھی ٻیٹھی آہدی، سجاد وݙا غریب، 40 سال رت رووݨ دے بعد وطن تے موت آئی ہے، بھیݨاں کول اوندی غربت تے رنیاں، ݙاہویں دا ݙینہہ، جمعے دا روزہ، زخمی ڈھیر ہئی۔ گھوڑے دی واڳ ہتھ اچ ہئی، کہیں ویلے سڄے ݙیہدا، کہیں ویلے کھٻے۔ آباد رہے۔ ایہو کجھ آہدا کیوں ڳئے، میݙا اکبر ٻچڑا۔ آباد رہے، آباد رہے۔ جیندا رہویں۔ شالا ویݨ قبول ہووݨی، قیامت دا ویلا۔ ماتمی میݙو ݙکھائے۔ مر جاواں میں سطراں نہ پڑھاں، ماتمی انتقال ہوئے۔ حوران جنت نے غسل ݙتا ہے، کفن میت تیار ہوئے۔ فضہ دا میت ہے۔ جنازہ پڑھاوݨ واسطے ملائک پئے آندن۔ امام کوں انتظار ہے، کہیں دا راہ کھڑا ݙیہدا ہے۔ وطن توں ٹری آئی، وݙے پتر داؤد نوں وصیت کیتی ہے، پردیس اچ کوئی غریب میت ہوئے، گزرے نہیں، منت لاویں، جنازہ ضرور پڑھاویں۔ آباد رہیں۔ میݙو ݙیکھیں، اے میت امام محمد باقر۔ جنازہ پڑھاوݨ واسطے ملائک پئے آندن، انتظار ہے۔ عزادار ماتمی دے چہرے دی زیارت کھڑا کرے نا۔ ممبر دی قسم ہے، شام دے راہ تے پاݨی پلاوے۔ فضہ دے پتراں نوں اطلاع ملی ہے، تہاݙی ماں شام دے راہ تے پاݨی پلیندی ہے۔ 400 گھوڑے سوار ڳلیندے ودے ہن، میت تیار ہے۔ داؤد سالار ہے، جلے ݙٹھا ہے، گھوڑا روکیا ہے۔ پتھر دا کلیجہ ہئی تاں ہائے نہ کریں۔ پچھاں تے منہ کر کے آہدے، یحییٰ بھرا، گھوڑا روک، اللہ ڄاݨے کون بے وارث ہے، جیندے نال جنازہ پڑھاوݨ والا کوئی۔ جیڑھا روندا ہے، او سوچیندا نہیں۔ آباد رہیں، آباد رہیں۔ مہربانی۔ جیڑھے بندے تھک پئن، مصائب منت دا نام نہیں جو میں واسطے ݙیواں، ترلے پاواں، تیݙی ہائے تھی۔ 400 گھوڑے سوار واڳاں موڑیاں، قریب آئن، آباد رہیں۔ اے میت امام محمد باقر لہندے آئن، تیرا پتھر دا کلیجہ نہیں، صف بندی ہوئی ہے۔ امام اڳوں کھڑے، داؤد پچھوں کھڑوتا ہے۔ کوئی گھر ایہو جیہا نہیں جیکوں موت نہ روایا ہووے۔ جنازہ پڑھاوݨ والا پہلے مالک مدام توں پچھدا ہے۔ امام دیاں اکھاں وسیاں، پچھاں تے منہ کر کے آہدے، داؤد، اجازت ہے تیری ماں دا جنازہ؟ آہدے، میݙے کولوں جو پچھدے ہو، میݙی کوئی ماں ہے؟ آواز آئی ہے، سنڄاݨ بازاریں رلی ہے، درباریں دلوار۔ کرلا یار جے ہائے تھیندی ہے۔ اجازت ملی۔ جیڑھے تھک پئن، دو ویݨ میں کرنے، اجازت ملی ہے، جنازہ پڑھیا ہے، داؤد اڳاں تے ودھیا ہے۔ کیڑھا شیعہ ہے جیڑھے بندے دی ہائے نہیں تھیندی؟ امام دے قدماں تے جھݨے، مولا ساری زندگی تہاݙی نوکری کیتی ہے، ہݨ دنیا توں ٹر ڳئی ہے، مینوں اجازت ݙیو، میں ماں نال ٻولینداں، میݙی ماں میݙے نال ٻولے۔ امام دی آواز، اجازت ہے، ماں نال ٻول، تیری ماں تیرے نال ٻولیسی۔ انوں فضہ دے ٻچڑے ٹرے، انوں امام محمد باقر ٹریا ہے۔ ہکل مار کے آہدے، ݙاݙی، ٻچڑے ملݨ آئے نی۔ کفن دے بند کھلے، ٻاہیں ودھا کے آہدے، بسم اللہ، میݙا حسن ہے۔ بسم اللہ میݙا حسین۔ کرلا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ آخری لائن، تھوڑا جیہاں ساتھ ݙیویں۔ فرمائے نا، وطن توں ٻچڑے ملݨ آئے نی، آہدے اوں ویلے کن ڳئے ہن جیلے قرآن چائی کھڑی ہے، آہدی کھڑی ہے، نہ مارو میݙا تسا بھرا ہے۔ چھڑاؤ۔ آباد رہیں۔ داؤد امام دے قدماں تے جھݨے، آہدے مولا ساری زندگی تہاݙی نوکری کیتی ہے، ہݨ دنیا توں ٹر ڳئی، اجازت ݙیو، میں ماں دا میت وطن تے نینا۔ وطن تے ٻہہ کے رووݨ والے وطن دا نام ہے، عالیہ دی قبر ہلی ہے، قبر اچوں ویݨ آئے، باقر ونڄݨ ݙے، جنہاں دے جیندے ہوندن او وطناں تے گھن ویندے۔ آہدی اوندے جیندے جو ہیں او گھنن۔ آباد رہیں، آباد رہیں۔ اجازت ملی ہے، میں ݙیکھیں داؤد ماں دا میت چایا ہے، ہک ڳل دا جوان دنیا علی دی دھی کول چھوڑی ہے۔ قبر معصوماں دے نال کیوں ہے؟ داؤد ماں دا میت گھدی آندا، معصوماں دی قبر توں میت گزری ہے، جنازہ جھکݨا شروع ہویا۔ داؤد ماں دا میت رکھا ہے، امام دے قدماں تے جھݨے، آہدے ماں دا میت بعد نیساں، اے ݙسا جھکی جا چھوٹی قبر کیندی ہے؟ آہدے کیا ݙٹھئی؟ آہدے مر ونڄاں ہا، منظر نہ ݙیکھاں، میں ݙٹھا ہے، قبر اچوں چھوٹے کڑیاں آلے ہتھ ٻاہر آئے، رو کے پئی آہدی ہے، ہر موڑ تے میݙے نال رہی ہے، ہݨ کیوں ہے وطن تیار شام دی نگری۔ علی۔